قتلوه وما صلبوه ولڪن شبه لهم الله جي نبي عيسيٰ عليه السلام کي نه ڪو هنن قتل ڪيو نه ڪو عيسيٰ عليه السلام کي ڦاسي ڏئي سگهيا ولڪن شبه لهم الله تعاليٰ جي ذات بابرڪات عيسيٰ جي صورت ۾ هن کي شبهي ۾ رکيو يا عيسيٰ عليه السلام جي صورت کي الله ٻئي جي مشابه بڻائي ٻئي کي مارايو. خدا تعاليٰ فرمائي ٿو بل رفعه الله اليه رب ڪريم جي ذات پنهنجي نبيء کي جيرو جو جيرو مٿي کڻائي ورتو. سبحان الله سبحان الله. اسلام جي بنيادي عقيدن مان جيئن الله کي مڃڻو آ ته هڪ آ، نبي سائين کي مڃڻو آ ته آخري آ، قرآن کي مڃڻو آ ته آخري ڪتاب آ، اهڙي طريقي سان عيسيٰ عليه السلام لاء به اهو عقيدو رکڻو آ ته زنده آ پر مٿي آ. سبحان الله. نه سمجهه ۾ ڳالهه آئي؟ آئي سائين. اسان جو بنيادي عقيدو آهي نه ته الله نبي سائين آخري نبي آ، قرآن الله جو آخري ڪتاب آ، ته عيسيٰ عليه السلام لاء اسان جو عقيدو ڪهڙو رکڻو آ ته عيسيٰ عليه السلام زنده آ، عيسيٰ عليه السلام زنده پر الله تعاليٰ فرمائي ٿو بل رفعه الله اليه رب ڪريم جي ذات عيسيٰ عليه السلام کي جيرو جو جيرو مٿي کڻائي ڇڏيو. سبحان الله. ڪڏهن ايندو؟ ڪهڙي زماني ۾ ايندو؟ ان جي لاء مديني وارو سائين صلّي اللّٰه عليه وسلّم اسان کي ٻڌائي ويو آهي. حضور پاڪ عليه السلام فرمائن ٿا پيا ته جڏهن قرب قيامت ايندو، دنيا جي تختي تي الله تعاليٰ جي ذات بابرڪات ڪو ٿورو جهان کي هلائڻ جو انتظام هوندو، رب ڪريم جي ذات بابرڪات عيسيٰ عليه السلام کي آسمان تان لاهيندو، هن جي نشاني به آهي ته بيت المقدس ۾ لهندو، شام جي ملڪ ۾ لهندو، معراج جنهن جاء تان نبي شروع فرمايو آهي، ان مناري تي اچي لهندو ۽ اتي مناري تي لهي سڏ ڪندو، او فلانا، او فلانا، ڏاڪڻ کڻي اچو ته مان لهان. نبي سائين فرمائن ٿا، الله به بي نياز آ، آسمانن تئون بنا ڏاڪڻ ٿو لاهي، منارو جيڪو 50، 60 فٽ جو آ، اتان وري ڏاڪڻ ٿو لاهيس، ڇا ته جيئن الله جي نبيء جي اچڻ جي نشاني ٿي پوي. سبحان الله. عيسيٰ عليٰ نبينا عليه السلام جي ذات بابرڪات جي لاء نبي سائين کان پڇيو اٿن، يا رسول الله! عيسيٰ عليه السلام ايندو؟ پاڻ فرمائن ٿا، هائو ايندو. سائين توهان جو چيو آهي لا نبي بعدي، مان کان پوء نبي ايندو ئي ڪونه. قرآن ٿو چوي خاتم النبيين محمد آخري نبي آ. الله جو نبي آخري، اوهان پاڻ چئو ته مان آخري نبي ۽ وري توهان پاڻ ٿا چئو ته عيسيٰ مون کان پوء ايندو. نبي ڪريم جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا، عيسيٰ عليه السلام ضرور ايندو، پر الله پاڪ جي ذات بابرڪات ان کي نبي جي حيثيت ۾ ڪو نه موڪليندو، منهنجو امتي ٿي ايندو. مون جيڪو چيو آهي ته بحيثيت نبي جي، پنهنجي نبوت جي حيثيت ۾ نه ايندو، مون کان بعد ڪو به نبي نه ايندو. انهي جي ڪري ته قادياني، مرزائي ڀلجي پيا ته عيسيٰ عليه السلام نبي آ، اهو جيڪڏهن بعد ۾ اچي سگهي ٿو ته اسان جو غلام احمد مرزائي به اچي سگهي ٿو، پر نبي سائين فرمايو لا نبي بعدي، مون کان بعد ۾ نبي ناهي. حضور سائين فرمائن ٿا ته عيسيٰ اگرچ الله جو نبي آ، الله جو نبي هيو، پر نبوت هن جي هاڻي ختم آ، ايندو زمين تي لهندو، عيسيٰ عليه السلام 40 سال جيئرو رهندو ۽ اچڻ کان پوء شادي ڪندو، اولاد ٿيندس، چاليهن سالن کان پوء وفات ڪندو، ڪل نفس ذائقة الموت جو وعدو آ ۽ محبوب فرمائن ٿا ته مون سان گڏ روضي ۾ دفن به ٿيندو. سبحان الله. مون سان گڏ روضي پاڪ ۾ دفن به ٿيندو، اها جڳهه روضي شريف ۾ اڃا پئي آ. ٽي مزارون آهن، سيدنا ابابڪر صديق، سيدنا فاروق اعظم ۽ پاڻ ڪريم عليه السلام جي ذات بابرڪات. چوٿين جڳهه خالي آ، جنهن جاء تي عيسيٰ عليه السلام دنيا جي تختي تي اچڻ کان بعد 40 سال زندگي گذاري ان جڳهه تي دفن ٿيندو ۽ نبي پاڪ عليه السلام ائين به فرمائن ٿا ته نبي ٿي ته ڪونه ايندو پر منهنجي امت جي فرد منهنجي ٻچڙي امام مهدي عليه السلام جي پٺيان نماز پڙهندو. نماز به پاڻ ڪونه پڙهائيندو، متان ڪنهن کي شبهو ٿي پوي ته عيسيٰ نبي آ، نماز ٿو پڙهائي، بحيثيت نبيء جي آيو آ. نه نه، الله تعاليٰ جو حبيب ٿو فرمائي هن جي نبوت منسوخ هوندي ۽ اها نبوت هن جي ختم ٿي چڪي آ، هاڻي جيڪڏهن ايندو ته منهنجي امتي جي حيثيت ۾ ايندو. اها ڪا وڏي ڳالهه ڪانهي ڪا، ڇا نبي پاڪ عليه السلام جي پٺيان سوا لک نبين معراج واري رات نماز ڪانه پڙهي؟ حالانڪ سڀ نبي جهان ڇڏي ويا ها، سڀ نبي دنيا مان هليا ويا ها، پر الله تعاليٰ قدرت جي پنهنجي ڪرشمي کي ڏيکاريو. दुनिया खे ज़ाहिर करे ॾेखारे त मेराज वारी राति सभु नबी जिस्म सां आया, पंहिंजे क़बरुनि मां ॿाहिरि आया। जीअं तव्हीं असीं ज़ाहिरी ज़िंदगी में घुमूं ॻाल्हायूं पिया, ईअं सभिनि नबियनि हुज़ूर करीम जे पुठियां निमाज़ पढ़ी। बहरहाल अर्ज़ पे कयुमि त ईसा अलैहिस्सलाम जे ज़िंदगीअ में असांखे शादीअ जो मसइलो कोन थो मिले, छो त हुन कई कान। बाक़ी ईंदो पोइ शादी कंदो, बाद में पोइ जो मसइलो आहे। हाणे उहा जेका शादी कंदो सा बि रसूलुल्लाह जे तरीक़े मुताबिक़ कंदो। अर्ज़ इहो आहे त अलाह ताला जेको असांखे नबी ॾिनो, चओ सल्लल्लाहु अलैहि वसल्लम, असांखे जेको अलाह पैगम्बर ॾिनो उनजी ज़िंदगी अहिड़ी कामिल आहे जो अव्हां ॾिसंदव त किथे नबी पाक सिपह सालार आहे, अव्हां ॾिसंदव त किथे ॿकरियूं पियो चारे, किथे ॾिसो त यतीमनि जी हमदर्दी पियो करे, किथे ॾिसो त नबियनि खे इमामत पियो करे, किथे ॾिसो त मोहम्मद मुस्तफ़ा वापार पियो करे, किथे ॾिसो त नबी करीम जी ज़ात हिकिड़े हर हारीअ सां गॾु बीठो आहे। हारी जा हथ वठी नबी पाक फरमाइनि पिया अल-क़ासिब हबीबुल्लाह, जेको पंहिंजे हथ जो पोरियो करे कमाए खाए सो अलाह जो दोस्त आहे। नबी करीम जी ज़िंदगी पाक खे ॾिसंदो त हर मोड़ ते ख़ुदा जे हबीब जी ज़िंदगी असांजे लाइ रहबरी आहे। माना कामिल नबी, कामिल दीन, कामिल शरीयत। क़यामत ताईं जेको बि मसइलो अव्हां जे आॾो नओं पेश थींदो, नबी करीम जे ज़ात बाबरका जो कंहिं न कंहिं तरीक़े सां रहबरी हिदायत तव्हांखे ज़रूरु मिलंदी। त अर्ज़ पे कयूं त असांखे नबी पाक ॼमण खां मरण ताईं जा मसइला सेखारिया। अॻे दफ़े ॿ टे ॻाल्हियूं ॿुधायूं त माना ॿ टे ॻाल्हियूं अॼु ॿुधो। सलाह शरीफ़ पढ़ो बुलंद आवाज़ सां। اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وصحابه وبارك وسلم عليه۔ وري صلاة بلند آواز سان۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وصحابه وبارك وسلم عليه۔ हुज़ूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जी ज़ात बाबरकात फरमाइनि था, जंहिं वक़्त में मैयत खे अव्हां क़बर में रखंदा आहियो, पाण फरमाइनि था त उन जो मुंहुं काबे ॾे करायो। मैयत जो मुंहुं क़बर जे अंदरि बि बैतुल्लाह ॾे करायो। छाजे करे त हे उन अलाह खे मञण वारो आहे जेको रबुल काबत आहे। जंहिं मुसलमान जे हैसियत में सॼी ज़िंदगी कॾहिं जुमो पढ़ियो हूंदो, कॾहिं ईद नमाज़ पढ़ी हूंदी, पंज वक़्त नमाज़ पढ़ी हूंदई, मुंहुं काबे ॾे कयो हूंदई, हाणे मरण वारे टाइम ते मुंहुं बैतुल्लाह ॾे कयोसि त काबे ॾे मुंहुं करणु बि बरकत आहे। असांजे मदरसनि में अॼु जी ॻाल्हि नथो कयां, अॻे 50 साल अॻु में, 40 साल अॻु में, अञा अॻिते हलियो वञ 60 साल 100 साल अॻु में, उस्ताज़ जॾहिं बि वेहंदा हुआ, किथे बि वेहंदा हुआ, पढ़ाईंदा हुआ, सबक़ ॾींदा हुआ, त पढ़ाइण वारे उस्ताद जो मुंहुं बैतुल्लाह ॾे हूंदो हो। पीर साईं रोज़े धणी रज़ी अल्लाह ताला अन्हु पंहिंजे मलफूज़ात में फरमायो आहे त अव्हां पंहिंजी आदत न बनायो, अहिड़ी बैठक न ठाहियो जंहिंमें तव्हांजी पुठी काबे ॾे हुजे। आदत न बनायो, आदत इहा बनायो त तव्हांजो मुंहुं हमेशह काबतुल्लाह ॾे हुजे। जेरायो किथे वेहो, महफ़िल में हेठि वेहो, पर कोशिश इहा कयो त मुंहुं तव्हांजो बैतुल्लाह ॾे हुजे। ख़लीफ़े महमूद पुछियो, क़िबला इन मां फ़ाइदो कहिड़ो आहे? पाण फरमाइनि था, इहा बैतुल्लाह जी अज़मत ऐं ताज़ीम आहे। जंहिं शख़्स जो ज़िंदगी में बैतुल्लाह ॾे मुंहुं हूंदो, ख़ुदा जी ज़ात बाबरकात हुनजो क़बर खां पोइ बि बैतुल्लाह ॾे मुंहुं कराईंदो। सलाह शरीफ़ बुलंद आवाज़ सां। सलाह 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 बुलंद आवाज़। हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम जी ज़ात बाबरकात फरमायो आहे त जेको शख़्स माज़ अल्लाह अल्लाह पनाह ॾे, सूद खाईंदो आहे, व्याज खाईंदो आहे ऐं व्याज खाइण जी आदत बणाईंदो आहे, उनखे अलाह साईं टे अज़ाब ॾींदो आहे। सहाबा कराम पुछियो, या रसूल अल्लाह कहिड़ा टे अज़ाब? पाण फरमायो त पहिरियों पहिरियों अज़ाब हुन जे मथां इहो हूंदो त हिन दुनिया मां मरंदो, हुन जो मौत ॾाढो बुछड़ो थींदो। ॿियो नबी पाक अलैहिस्सलाम जी ज़ात बाबरकात फरमाइनि था त व्याज खोर खे ॿियो अज़ाब अलाह ताला इहो ॾींदो आहे जो जॾहिं दुनिया मां वेंदो त हू शायदि ईमान सां न वेंदो। इहो अज़ाब आहे। टियों या रसूल अल्लाह कहिड़ो अज़ाब आहे? नबी फरमाइनि था सल्लल्लाहु अलैहि वसल्लम त टियों अज़ाब हुन जो इहो आहे त क़बर में भली माइट मुंहुं बैतुल्लाह ॾे कराइनसि, पर अलाह जा मलाइक हुन जो बैतुल्लाह खां मुंहुं फेराए पुठी कराए छॾींदसि। تنهنجي ڪري حضور سائين فرمائن ٿا، اوهان پنهنجي ميتن کي، پنهنجن مائٽن کي، عزيزن قريبن کي جنهن وقت ۾ قبر ۾ رکو، ڪوشش ڪيو ته منهن بيت الله ڏي ڪيو ۽ رکڻ جي ٽائيم تي ڇا چوندا ڪيو، بسم الله وعلي ملت رسول الله. عربي لفظ آ، نٿو اچيو ته پنهنجي ٻولي ۾ چئو. الله جي نالي سان سمهاريونس ٿا رسول جي دين تي. الله جي نالي سان سمهاريونس ٿا پر دين ڪنهن جي تي؟ رسول الله صلي الله عليه وسلم جي دين تي. حضور ڪريم عليه السلام فرمائن ٿا پيا جيڪو فالتو ڪپڙو هجي ڪفن کان سوا اهو لاهي ڇڏيوس. ڪفن کي ڳنڍيون ڏنيون اٿو اهي کولي ڇڏيوس. پيرن واري، چوٽي واري ٻئي ڇوڙي ڇڏيو. وچ تي جيڪڏهن ڪو ٻڌل آ بند ته ڀلي ٻڌو پيو هجي. حبيب ڪريم عليه السلام جي ذات بابرڪات فرمائن ٿا، ڪوشش اها ڪيو ته هن جي ڪفن کي، هن جي جسم کي توهان جي مٽي نه لڳي. ڪچيون سرون ڏئي، ڪاٺيون ڏئي، تختا ڏئي، پٿر ڏئي، هن جي قبر کي سامي کي بند ڪري، گپ ٺاهي، سوراخ بند ڪري، پوء مٿان مٽي ورايو. صحابن چيو، يا رسول الله! مٽي تي ستل آ، مٽي ٿي ويندو. پاڻ فرمائن ٿا، هائو، مٽي تي ستل آ، مٽي ٿي ويندو، پر منهنجو امتي آ، منهنجي امت جي قبر ۾ به عزت آ. سبحان الله. الله جي ذات بابرڪات هن جي تعظيم ڪئي آ. ڪن ملڪن ۾ رواج آهي ته ميت جي هيٺان تڏو وڇائيندا آهن. اهو ناجائز آ. ڪٿي وري رواج آ، هن جي هيٺان ڪا رلي وڇائيندا آهن. اسان جي ملڪ ۾ گهٽ آ پر ڪٿي ڪٿي آهي. تڏو به ناهي وڇائڻو، رلي به ناهي وڇائڻي، چادر به ناهي وڇائڻي. سئين سڌي زمين آ، ان سئين سڌي زمين تي الله جي حوالي ڪرڻو آ. الله تعاليٰ جي ذات مهرباني ڪندو ته اها قبر نه هوندي، جنت جو باغ بڻجي ويندو. سبحان الله. حضور اڪرم عليه السلام جي ذات بابرڪات فرمايو آ، قبر المومن. روضة من رياض الجنة، مؤمن جي قبر جنت جي باغن مان هڪڙو باغ هوندو آهي. ۽ اها به توهان کي ڳالهه ٻڌايان ته قبر جڏهن ماڻهو کڻي ته اندر سامي اهو ٺاهي جيڪو نيڪ ۽ صالح هجي. سبحان الله. اها به منهنجي آقا جي هدايت آهي ته ٻي قبر کڻي ڪنهن کان به کوٽرايو پر جيڪا سامي ٺاهبي آهي آخر ۾. توهان لاء ڇا چوندا آهيو؟ هيڏي لاڙ ڏي وسو ڏي پيا چون ڳجهه. ڳجهه پاڻ چوندا آهيون سامي. پڪي زمين ۾ ٺهندي ڪچي ۾ ڪانه ٺهندي. سمجهو ٿا نه سائين؟ ڪچي زمين ۾ وچ تي زمين ۾ کڏ کڻي به مٿان تختا ڏيندا آهن. ته نبي پاڪ عليه السلام جي ذات بابرڪات جو اهو به فرمان آ ته توهان جيڪا سامي ٺهرايو سو اوهان جو نيڪ صالح ٻانهو هجي اهو ٺاهي ان جي برڪت سان به ٻانهي کي فائدو ٿيندو آ. سبحان الله. هاڻي اهو به هڪڙو نئون مسئلو آهي ته سائين هاڻي نه نماز پڙهيائين نه روزا رکيائين نه الله الله ڪيائين بس ائين هڪڙو سادو سودو مسلمان هو سمپل مسلمان هو مري ويو هاڻي هن جي سامي ڪنهن مولوي کان ٺهرايو ڪنهن حاجي کان ٺهرايو ڪنهن پير کان ٺهرايو انهي جي ٺاهڻ مان هن کي فائدو ڪهڙو؟ اسان جي آقا عليه السلام خود اسان کي ڏسيو آ. سبحان الله. هڪڙو واقعو مون کي ياد آيو آ درود پڙھ ته ٻڌايانء. اللهم صل علي سيدنا محمد. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم. حضور اڪرم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات جو هڪڙو صحابي سڳورو آ، گذاري ٿو وڃي، الله جي حبيب صلّي الله عليه وسلّم هن جي قبر کڻائي، صحابه ڪرام کڻائي، مان ٿو چوان صحابه جي مٿان دنيا جا ولي قربان. سبحان الله بيشڪ. غوث الاعظم پيران پير ته وڏو آ نه پير سائين. ها سائين وڏو پير آ. ان خود چيو آ ته مون عبدالقادر جيلاني جهڙا ڪروڙين هڪڙي پاسي نبي پاڪ جو صحابي جنهن گهوڙي تي چڙهي ۽ ان گهوڙي جي سنبن مان مٽي اڏامي ان جي مٿان مون عبدالقادر جهڙا قربان هن. سبحان الله. ڇو ته رسول الله جو صحابي تمام وڏي ڳالهه آهي. نبي ڪريم جي صحبت ۾ جيڪو رهيو، مسلمان ٿيو، حضور سان نمازون گڏ پڙهيائين، اهو تمام وڏي فيض وارو، وڏي برڪت وارو آهي. الله جي حبيب پاڪ عليه السلام جي صحابن قبر کنئي آهي، مون کي ٻڌاء ان کان وڌيڪ ڪهڙي برڪت آهي؟ ڪهڙو مولوي ان سان پڄندو؟ ڪهڙو حاجي انهن سان پڄندو، ڪهڙو پير انهن سان پڄندو. صحابن ڪرامن قبر ٺاهي جنهن مهل تيار ڪئي، سامي جو ٽائيم آيو، سامي به اصحابن کٽي، نبي پاڪ فرمايو هاڻي قبر کان ٻاهر نڪرو. الله اڪبر. غالباً حضرت عثمان بن مظعون جو جنازو آ. حبيب ڪريم جي ذات بابرڪات صلّي اللّٰه عليه وسلّم پنهنجي صحابه ڪرام کي ٻاهر ڪڍيو، پاڻ اندر اڪيلا لٿا، اڪيلا لهي جيڪا سامي آ ان جي مٽيء کي پاڻ هٿ لڳايائون، هٿ لڳائي مٽيء کي برابر ڪيائون، مٽيء کي برابر ڪري سلامي ورتائون، سلامي وٺڻ کان بعد ۾، سلامي سمجهو ٿا نه سائين؟ ترڇ دريشي چا کي چوندا هو دريشي، اها سلامي وٺي دريشي ڪري صاف ڪري حبيبن ڪريمن جي ذات بابرڪات پاڻ اندر ساميء ۾ سوا نوان ٿي سمهي پيا. سبحان الله. الله حق چاريا. حضور ڪريم صلي الله عليه وسلم ان صحابيء جي ساميء ۾ پاڻ سمهي پيا. سبحان الله. صحابي مٿي ڏسن بيٺا رنگ، سڀن صحابن کي اکين مان پاڻي اچي ويو ۽ هر هڪ صحابي ائين پيو چوي. علامه جلال الدين سيوطي لکيو آهي، البدور السافره في امور الاخره هڪڙو ڪتاب آهي، ان ۾ جلال الدين سيوطي فرمائي ٿو ته محبوب جڏهن اندر سامي ۾ ستو ته صحابن کي اکين مان پاڻي وهي آيو ۽ هر هڪ ائين پيو چوي اڄ مان مران ها، اڄ مان مران ها، اها قبر هن جي نه هجي ها، اها قبر منهنجي هجي ها جنهن ۾ رسول الله ستو آ. جنهن قبر پاڪ کي منهنجي حبيب جو جسم لڳو آ، جنهن قبر پاڪ ۾ محبوب هٿ گهمايا هن، جنهن قبر ۾ نبي ڪريم جي ذات جو جسم لڳو آ، اڄ اهو نه هجي ها جيڪر مان هجان ها ته محبوب جي دعا ٿي وڃي ها. هاڻي محبوب ڪريم جي ذات بابرڪات صلي الله عليه وسلم اهو اسان کي عملي طرح ڪري ڏيکاريو ته سامي کڻڻ جي ٽائيم تي قبر ٺاهڻ جي آخري مرحلي تي ڪنهن نيڪ صالح ٻانهي جي به اتي شموليت هجي ان جي به برڪت آ خدا جي ذات بابرڪات ان جي صدقي ميت جا ٻيڙا پار فرمائي ڇڏيندو آ. هي سڀ هن بهانا، جنازو پڙهوس، دعا گهروس، دفن ڪيوس، ڪعبي ڏي منهن ڪيوس، ختمو بخشوس، درود بخشو، الله جو قرآن بخشايو، اهي سڀ بهانا آهن ته ڪو بهانو ٿي پوي مڙئي ٻانهي کي معافي ملي وڃي. سبحان الله. رحمت خدا بهانه ۾ جويد بهانه ۾ جويد، الله جي ذات بابرڪات جي رحمت بها ملهه ڪانه گهرندي آ، رب پاڪ جي ذات بابرڪات جي رحمت بهانو تلاش ڪندي آ ته ڪو بهانو بڻجي پئي ته مان پنهنجي ٻانهي کي معاف ڪيان. حضور ڪريم جي ذات فرمائن ٿا، مٽي مٿان ورايو، مٽي ورائڻ کان بعد ۾ قبر کي ائين ٺاهيو جيئن اٺ جي ڪونڀٽ هوندي آ. سبحان الله. وڏي قبر ٺاهڻ به منع آ. ضرورت کان زياده بلند ڪرڻ به منع آ. اندر مٽي جي اندر جاتي ماڻهوء جو جسم آ اتي پڪي سر وجهڻ به ناجائز آ. پٿر جائز آ، ڪچي سر جائز آ، ڪاٺي وجهڻ جائز آ، تختو ڦٽو وجهڻ جائز آ، ليڪن باهه جي پڪل سر اندر ناجائز آ، نه وجهجي، اندر نه وجهجي. باقي جيڪڏهن قبر ٺاهي تيار ڪئي آ، مٿان سرون رکي ٿو، پٿر رکي ٿو، سيمنٽ لڳائي ٿو، ٻي شيء ڪري ٿو ته انهي جي شريعت پاڪ ۾ منع ناهي، ليڪن اندر پاڪ نبي جهليو آ ته ميت جي قبر جي اندر توهان پڪي سر نه وجهو. ادا اهي سڀ اسان جي ڪم واريون شيون آهن نه. روز مره جو مسئلو آ، سکو ياد ڪيو. سائين فرمائن ٿا قبر کي ائين ٺاهيو جيئن اٺ جي پٺي ٿيندي آ، ڪونبٺ ٿيندي آ. پاڻ فرمائن ٿا مربع نه ٺاهيو، مسنم نه ٺاهيو، توهان اهڙي نموني سان چئو ڪنڊياري قبر نه بڻايو، هن جون ڪنڊون ٺاهي تيار ڪري وري مٿي به ڪنڊائتي بڻائي ڇڏيو. نه نه، سائين فرمائن ٿا مٿان اسان جي عام طرح سنڌي ۾ چوندا آهن قبر جو تعويذ. ڇا چوندا هئاسين مٿئون؟ قبر جو مٿو تعويذ ٺاهبو آ. اهڙي طريقي سان ٺاهجي، گولائيء نموني سان هجي، مربع نه هجي، چئو ڪنڊياري نه هجي، ڇو ته اها سنت پاڪ جي خلاف آ. حضور سائين فرمائن ٿا، توهان جڏهن قبر ۾ داخل ڪري ٻانهي کي بستا ڪيو ته سيراندي کان سورت بقره جون ابتدائي آيتون پڙهيو، الف لام ميم ذلک الڪتاب لا ريب فيه هدي للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. درود شريف بلند آواز سان. اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا شفيعنا مولانا محمد وبارڪ وسلم عليه. مسئلو موقعي جو پڇيو ويو آ ته ڪٿي وري رواج آ ته ساميء جي مٿان سيمنٽ جا بلاڪ ٺاهي ان ۾ سريو به هوندو آ سيمنٽ به هوندو آ بس سامي ۾ بلاڪ رکي هل. اهو به ناجائز آ. ڪچي سر يا ڪاٺي تختو وغيره ڏڪ به ڏيندا آهن ماڻهو، تختا به ڏيندا آهن، ڪاٺيون رکندا آهن، اهي جائز آهن. سر به ناجائز آ، ساميء ۾ پڪي سر ناجائز آ، ڪچي ڀلي هجي. اهڙي طريقي سان سيمنٽ جا بلاڪ ٺاهي لڳائين ٿا، اهي به شريعت ۾ ناجائز آهن. حضور صلي الله عليه وسلم جي ذات بابرڪات فرمايو. جنهن مهل مٽي برابر ڪري ڇڏيو ته مٽي جي برابر ڪرڻ کان بعد ۾ سيرانديء کان مفلحون تائين سورت بقر جون ابتدائي آيتون پڙهو. وري پيرانديء کان قبر جي پيرانديء کان سورت بقره جو آخري رڪوع آمن الرسول کان پڙهو، پڇاڙي تائين پڙهو، ابتدا ۽ انتها بقره سورت جون پڙهيون وينديون. حبيبن جي ذات بابرڪات فرمائن ٿا، سورت بقره جنهن جي قبر تي ابتدا کان انتها تائين پهريون رڪوع ۽ پويون رڪوع پڙهيو ويو، الله ان کي قبر جي عذاب کان بچائيندو. آمين سبحان الله. ان سورت بقره جي برڪت آ جو الله جو ٻانهو عذاب کان ڇٽي پوندو. قبر تي آذان ڏيڻ به اڄ ڪلهه مولوي صاحب جهلن ٿا. قبر تي بانگ نه ڏيو. ڇو ابا؟ ڪهڙي قبر تي نماز آ؟ ڪهڙو نماز جو ٽائيم آ؟ بدعت آ، نبي سائين ڪانه ڏني آ. ادا غور ڪجو، سوچجو، مان توهان کان هڪڙو مسئلو پڇان ٿو، مان توهان کي اڳي ٻڌايو آ، ياد ڏيارايان من ياد اچي وڃيو. حضور صلي الله عليه وسلم هڪڙي جڳهه تان اچي لنگها، ٻه قبرون هيون. سائين خچر تي سوار ها. جنهن مهل انهي ٻنهي قبرن جي ڀر مان نبي سائين لنگهيو ته مهل خچر وٺي ٽاهه کاڌو. حديث ۾ ايندو آهي ته ان ايڏو ٽاهه کاڌو جو حبيب ان کي زور سان نه روڪي ها شايد ڪيرائي وجهي ها. بهرحال ڀڄي ويو، تمام پري ڀڄي ويو. محبوب ان کي روڪيو، روڪي پاڻ ٻڌئونس، ٻڌي لهي پاڻ وري ساڳي جڳهه تي موٽي آيا. جيڪو نبي ڪريم سان اصحابي گڏ هو، ان کي فرمايو ته سامهون کجي بيٺي آ، ان کجيء جون ڇڙهيون پٽي آ. صحابي سڳورو ويو، کجيء جي هڪڙي لام پٽي آيو، فشقه، نبي پاڪ جي ذات بابرڪات ان کجيء جي لام کي چيريو، ٻه حصا ڪيو، اهي ٻه حصا ڪري هڪڙو حصو نبي پاڪ هڪڙي قبر تي رکيو آ، ٻيو حصو نبي پاڪ وري ٻي قبر تي رکيو آ، ٻنهي جي مٿان نبي پاڪ بيهي چوي ٿو سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اڪبر ولا حول ولا قوة الا بالله العلي العظيم وري فرمايائون الله اڪبر الله اڪبر لا اله الا الله والله اڪبر الله اڪبر ولله الحمد محبوب تسبيح به پڙهي تڪبير به پڙهي پر گهڻي تائين پڙهندا رهيا پوء دعا گهريائون دعا گهري اڳتي ويا ان اصحابي چيو لم فعلت هڪذا يا رسول الله اوهان ائين ڇو ڪيو؟ کجي رکيو، وري تسبيح پڙهيو، وري دعا گهريو، هي قبرون هيون، اوهان جي سواريء ڇو ٽاهه کاڌو، ڳالهه ڪهڙي آ؟ سرڪار فرمايو ته هي جيڪي قبرن ۾ ٻانها هيا، انهن ٻنهي تي الله جو عذاب ٿي رهيو هو. ڇا ٿي رهيو هو؟ الله جو عذاب ٿي رهيو هو. پر هو عذاب الاهيء ۾ ايڏيون دانهون ڪري رهيا هئا جو الله تعاليٰ فرمايو آهي ته مان انسان جي ڪن تي مهر هڻي ڇڏي آهي، انسان آواز قبر واري جو نه ٻڌندو آهي پر هر شيء ٻي ٻڌندي آهي. اٺ، جانور، ڍڳا، ٻڪريون، رڍون انهي قبر واري جي عذاب جون دانهون ٻڌندا آهن. انسان هڪڙي کي الله تعاليٰ انهي کان محفوظ رکيو آهي. ان جي ڪري جيڪڏهن انسان دانهون ٻڌي ته دنيا جو نظام ڪونه هلندو. ماڻهو دربدر ٿي ويندا. سڀئي ماڻهو ۽ منهنجا دوست دنيا جي ڪاروبار کي ڪونه هلائي سگهندا. تڏهن الله پنهنجي حڪمت سان انسان کي وقتي طور انهي جي لاء محفوظ رکيو آ، باقي هر شيء ٻڌندي آ. رب ڪريم جي حبيب پاڪ فرمايو ته هن قبر وارن تي عذاب پئي ٿيو، منهنجي جانور خچر سواري واري هنن جون دانهون ٻڌيون، ٽاهه کاڌئين ۽ مان جڏهن هنن جي مٿان کجيء جون ڦرها رکيا ته اوهان کي اها خبر هجي جيسيتائين ڪا به ٽاري وڻ جي آلي هوندي آ ته اها ذڪر ڪندي آ. وڻ جو پن آ، آلو آ، ٽالهي آ، آلي آ، ڪنهن به شيء کي توهان آلو جيسيتائين ڏسو اها الله جي ذڪر ۾ هوندي آ. قرآن ٿو فرمائي، وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَٰكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ هر شيء الله جو حمد و ثنا ڪندي آ، ذڪر الله ڪندي آ، پر توهان کي خبر ڪانهي ڪا. نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا پيا، اهي کجيء جون ڦڙها ۽ ٽاريون جيسيتائين هن قبر جي مٿان پيا هوندا، اهي آلا هوندا، اهي ذڪر ڪندا، انهي کجيء جي ذڪر جي ڪري قبر واري جو عذاب ٽري ويندو. سبحان الله. ڪير ذڪر ڪندو؟ چئو کجي جي ٽاري. ڏاڍي چئو. کجيء جي ٽاري. کجيء جو شان مٿي يا تو مسلمان جو؟ انسان جي عزت مٿي يا وڻ جي؟ انسان جي. ڳالهايو. انسان جي. سولو مسئلو آ، ڏکيو ته ڪونه ٿو پڇانء. انسان جي عزت وڏي آ. انسان اشرف المخلوقات آ. هاڻي نبي ڪريم ڇا فرمايو ته جيسيتائين کجي جي ٽالي آلي.